दुआए गंजुल अर्श, ये दुआ अल्लाह के अर्श, फर्श, लौह कलम, जन्नत के तमाम खजानों और जमीनों आसमान की तमाम नेमतों और खजानों की तस्बीह भी है और चाबी भी है। ये फरिश्तों की भी खास दुआ है, फरिश्तों का भी ये खास वजीफा है। इस दुआ को पढ़ने वाले शख्स पर अल्लाह करीम की रहमतों का नुज़ूल होता है, इसलिए कि इस दुआ में मुख्तलिफ अंबियाए किराम, औलियाए किराम, सालिहीन और अल्लाह की तमाम सिफात का जिक्र मौजूद है। इस दुआ को पढ़ने वाला जो भी शख्स हो, उस पर अल्लाह करीम रिज़्क़ के दरवाजे खोल देता है, उसकी तमाम बीमारियों और परेशानियों को दूर कर देता है, उसकी तमाम मुश्किलात आसान हो जाती हैं, उसकी हर दिली आरज़ू मुराद पूरी होती है। वो जो भी दिल में हाजत रख कर इस दुआ को पढ़ ले या सुन ले, सिद्क़ नियत के साथ अल्लाह करीम उसकी हर जायज़ हाजत को पूरा फरमा देता है। इसलिए तवज्जो के साथ, मोहब्बत और खुलूस के साथ सुबह शाम रोजाना 3 मरतबा कम अज कम इस दुआ को जरूर पढ़ें और सुने। वो दुआ ये है, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मलिकिल कुद्दूस, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अज़ीज़िल जब्बार, ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रऊफ़िर रहीम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिर रहीम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल करीमिल हकीम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल कविय्यिल वफ़ी, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल लतीफ़िल ख़बीर, ला इलाहा इल्लल्लाह सुब्हानस समदिल मअबूद, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल गफूरिल वदूद, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वकीलिल कफील, ला इलाहा इल्लल्लाह सुब्हानर रक़ीबिल हफ़ीज़, ला इलाहा इल्लल्लाह सुब्हानद दाइमिल क़ाइम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मुह्यिल मुमीत, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हय्यिल क़य्यूम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल ख़ालिक़िल बारि, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल अलिय्यिल अज़ीम, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल वाहिदिल अहद, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मुमिनिल मुहैमिन, ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हसीबिश शहीद, ला
الحليم الكريم. لا إله إلا الله سبحان الأول القديم. لا إله إلا الله سبحان الأول الآخر. لا إله إلا الله سبحان الظاهر الباطن. لا إله إلا الله سبحان الكبير المتعال. لا إله إلا الله سبحان القاضي الحاجات. لا إله إلا الله سبحان الرحمن الرحيم. لا إله إلا الله سبحان رب العرش العظيم. لا إله إلا الله سبحان ربي الأعلى. لا إله إلا الله سبحان البرهان السلطان. لا إله إلا الله سبحان السميع البصير. لا إله إلا الله سبحان الواحد القهار. لا إله إلا الله سبحان العليم الحكيم. لا إله إلا الله سبحان الستار الغفار. لا إله إلا الله سبحان الرحمن الديان. لا إله إلا الله سبحان الكبير الأكبر. لا إله إلا الله سبحان العليم العلام. لا إله إلا الله سبحان الشافي الكافي. لا إله إلا الله سبحان العظيم الباقي. لا إله إلا الله سبحان الصمد الأحد. لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات. لا إله إلا الله سبحان الخالق المخلوقات. لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار. لا إله إلا الله سبحان الخالق الرزاق. لا إله إلا الله سبحان الفتاح العليم. لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله سبحان الغفور الشكور. لا إله إلا الله سبحان العظيم العليم. لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت. لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة. لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة. لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت.
لا إله إلا الله سبحان العالم الغيب لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم القدير لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب الحسنات لا إله إلا الله سبحان الولي الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان الخالق النور لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القديم لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص لا إله إلا الله سبحان الصادق الوعد لا إله إلا الله سبحان الحق المبين لا إله إلا الله سبحان ذي القوة المتين لا إله إلا الله سبحان القوي العزيز لا إله إلا الله سبحان العلام الغيوب لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت لا إله إلا الله سبحان الستار العيوب لا إله إلا الله سبحان المستعان الغفور لا إله إلا الله سبحان رب العالمين لا إله إلا الله سبحان الرحمن الستار لا إله إلا الله سبحان الرحيم الغفار لا إله إلا الله سبحان العزيز الوهاب
لا إله إلا الله سبحان القادر المقتدر لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم لا إله إلا الله سبحان المالك الملك لا إله إلا الله سبحان البارئ المصور لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الله عما يصفون لا إله إلا الله سبحان القدوس السبوح لا إله إلا الله سبحان رب الملائكة والروح لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء لا إله إلا الله سبحان الملك المقصود لا إله إلا الله سبحان الحنان المنان لا إله إلا الله آدم صفي الله لا إله إلا الله نوح نجي الله لا إله إلا الله إبراهيم خليل الله لا إله إلا الله إسماعيل ذبيح الله لا إله إلا الله موسى كليم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد رسول الله وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه أفضل الأنبياء والمرسلين سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد
توفني مسلما وألحقني بالصالحين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين.